ئۆيلەنمەكچى بولغان قىز ئوغۇللىرىمىزنىڭكى ئائىلە قۇرۇشتىكى مەقسەت ۋە غايىگە ئەھمىيەت بېرىشىنى بۇ دەرستىن چىقىرىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: تنكح المرأة لمالها ولجمالها ولحسبها ولدينها فاظفر بذات الدين تربت يداك. ئايال كىشىنى ئوغۇللار، يەنى ئەرلەر قىزلارنى تاللاشتا ئۇنى چىرايلىقلىقىنى تاللايدۇ. چىرايلىق بولسا دەيدۇ. ئىككىنچى، مېلى بايلىقىنى تاللايدۇ. بايلىقىغا قاراپ ئۆيلىنىشنى خالايدۇ. ئۈچىنچى، نەسەبلىك ئاياللارنى تاللايدۇ. تۆتىنچىسى، دىندار ئايالنى تاللايدۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، سەن دىندارنى تاللىغىن. ئاللا تائالا ساڭا ياخشى ھايات نېسىپ قىلىدۇ دەيدۇ. دېمەك، دىندارلىق بىلەن بىللە چىرايلىقلىق، مال-مۈلۈك، نەسەب بولسا تېخى ياخشى. ئەمما دىنى كامىل بولمىسا، ئاللادىن قورقىدىغان، گۈزەل ئەخلاقلىق بولمىسا، ئۇنداق بولمىغان ئايال ئۆزىنىڭ چىرايلىق بولسا نامەھرەمدىن قاچمايدىغان بولىدۇ. باي بولسا ئېرىنى ياراتماي كەمسىتىدىغان بولىدۇ. نەسەبلىك بولسا ئېرىنى ياراتمايدۇ. بۇنداق ئايال بىلەن ئۆيلەنگەن كىشى ھاياتىدا بەختلىك بولالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن دىندار بولغىنىنى، يەنى دىنغا ھەقىقىي ئەمەل قىلىدىغان، ئاللا تائالادىن قورقىدىغان، گۈزەل ئەخلاقلىق بولغىنىنى تاللاش لازىم. شۇنى تاللىغان ۋاقتىدا دىندار بولغان ئايال ئېرىگە خىزمەت قىلىدۇ، بالا-ۋاقىسىنى ياخشى بېقىپ، ياخشى تەربىيەلەيدۇ، ئۆيىگە ياخشى قارايدۇ. بۇ ئائىلىدە بەختلىك، سائادەتلىك ھايات كەچۈرگىلى بولىدۇ. مانا بۇ ھەقىقەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ خەدىچىگە ئۆيلەنگەن ۋەقەسىدىن بىلىمىز.